سپریم کورٹ آف پاکستان ءَ شاہ زیب قتل کیس ءِ مرکزی ملزم شاہ رخ جتوئی پجیا دومی ملزمانار آزاد کیا۔ کمس روشی جسٹس اعجاز الحسن ءِ سربراہی ءَ سپریم کورٹ ءِ سے رکنی بینچ ءَ کیس ءِ سماعت کہغ۔ ملزم ءِ وکیل لطیف کھوسہ گوشتہ کہ فریقین ءَ پیرویں راضی نامو بیہ چکے ہے و ملزمان ءِ دہشت پھیلانو ءِ کوئی ارادو نہ ہے۔ ہمائی ءَ گوشتہ کہ قتل ءِ واقعہ وار دہشت گردی ءِ رنگ داہے۔ عدالت ءَ وکیل ءِ دلائل اشکنو اش پٹھا مرکزی ملزم شاہ رخ جتوئی و نواب سراج ٹالپر پجیا دومی ملزمانار آزاد کیا۔ عدالتی فیصلو اش پٹھا ملزمان ءِ وکیل لطیف کھوسہ میڈیا ءَ گفتگو کھیا گوشتہ کہ مقتول ءِ ورثاء ءِ پجیا صلح بیہ شوہ۔ مرچی سپریم کورٹ ءَ تمام ملزمانار انسداد دہشت گردی ءِ مقدمہ ہم آزاد کہنگے۔ مقتول ءِ ورثاء ءِ راضی نامو ءَ ہائی کورٹ ءَ تسلیم کہے او 3(2) اش استثنیٰ داہے۔ ملزم ءِ وکیل ءَ گوشتہ کہ 7 اے ٹی ءَ ہم دہشت گردی پھیلانو ءِ مواد بیو کپی۔ ہمائی ءَ بداتہ کہ سپریم کورٹ ءَ گوشتہ کہ 7 اے ٹی ءِ ہم دفعہ 6 ءِ کوئی بھی مندرجات اطلاق نہ بیونا۔ ہمائی لائے ہمے دفعہ ءِ تحت انسداد دہشت گردی ءِ سزا سپریم کورٹ کالعدم قرار دیونا۔ لطیف کھوسہ گوشتہ کہ مرچی انصاف ءِ بول بالا بیہ، دوئیں خانداناں سٹھائیں تعلقات بیہ شوونگا۔